بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد، عن ابی ہریرہ رضی اللہ عنہ ان رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم قال، اذا جاء رمضان فتحت ابواب الجنة وغلقت ابواب النار وصفدت الشیاطین، رواہ مسلم۔ ابو ہریرہ رضی اللہ عنہ بیان فرمائنی کہ واجہ نبی صلی اللہ علیہ وآلہ وسلم بیان فرمائنتا، وہدے کہ رمضان شروع بی، داخل بی، بندات بی، جنت دروازگ پچ کنگ باں و دوزہ دروازگ بند کنگ باں و شیطان قید و بند کنگ باں۔ چہ اے حدیث ءَ شیطانانی بندگ ءِ و گوں زنجیرانی گوما قید و بند کنگ ءِ ذکر ہستیں۔ تو سوال پیداگ بی کہ شیطان پرچہ بند کنگ باں؟ چے واسطہ بند کنگ باں؟ و حکمت چی انت کہ شیطان بند کنگ باں؟ و شیطان بند کنگ بنت و انگا پرچہ مردم گناہ کناں؟ تو اے ویڈیو ءِ تہا مختصراً ما شمارا اے سوالانی جواب ءَ دیں۔ اول اش انت کہ وہدے کہ ماہ رمضان داخل بی، ما شما گندیں، مشاہدہ کنیں کہ مردم گیشاں چہ گیش نیکیانی نیمگا، اطاعت ءِ نیمگا، پرمانبرداری ءِ نیمگا کایاں۔ بنسبت اے کہ غیر رمضان ءَ ما گندیں مردم گناہانی آماچاں، گناہانی گوما دچاراں۔ بلے رمضان ءِ ماہ ءَ آ نیکی ءِ نیمگا و اطاعت ءِ نیمگا، پرمانبرداری ءِ نیمگا کایاں۔ تو چدا چہ پدر بی، ظاہر بی، واضح بی کہ شیطان کمزور کنگ بوتگاں، شیطان بندگ بوتگاں کہ مردم نیکی ءِ طرف ءَ اتکگاں۔ و دومی ایش کہ دگہ احادیثانی تہا وارد بوتگ کہ سرکشیں شیطان بند کنگ باں۔ و چدا چہ معلوم بو کہ لہتیں تاثیر شیطانانی ختم کنگ بوتا و اے نہ انت کہ آ پورے آہانی تاثیر ختم انت۔ شیطانانی تاثیر مکمل ختم نہ انت، بلکیں آہانی تاثیر ہم ہستیں۔ ہما مردم، ہما روچگدار کہ آہانی روچگانی تہا کمی و خلل ہا، آہانی روچگانی ہما شرائط پورا نہ ہاں، آداب پورا نہ ہاں، ہما وڑا کہ روچگ دارگ ءِ حق ایں، کما حقوہا روچگ دارگا نہ ہاں، تو آہانا شیطان وسواس دات کت کناں، بلے ہما مردم کہ آ وتی روچگانی تہا پوریں شرط و شرائط و آداباں مکمل پورا کناں، تو آہانا شیطان ہچ وڑیں وسواس دات کت نہ کن۔ و دگہ یک سوالے ہمش کہ اگہ شیطان بندگ بوتگاں تو مردم پرچہ انگہ گناہ کنگایاں؟ پرچہ مردم گناہانی آماچاں؟ تو وہدے کہ شیطان تیوگا و سرجما قید و بند کنگ بوتگاں و آ بستگاں، تو ایشی مطلب اے نہ انت کہ شیطان بندگ بوتگ انت تو مردم پوریا اطاعت گزار و پرمانبردار و اطاعت گزار بباں۔ لازم نہ انت شیطانانی بندگا گوں مردمانی گناہ ہم پوریا سرجما ختم بباں، پرچہ کہ گناہانی کنگ ءِ دگہ بازیں اسباب ہستاں، دگہ بازیں چیز ہستاں کہ مردما گناہ پرمایاں، ہنچو کہ انسان ءِ نفس، انسان ءِ نفس ہم گناہ ءِ طرفا روتیں۔ انسان ءَ گناہانی نیمگا با۔ و ہمے وڑا برائیں عادت، خرابیں عادت ہم مردم ءَ گناہ ءِ طرفا براں۔ و ہمے وڑا خبیثیں مردم، ہنچیں مردم ہستن کہ آ ظاہرا و انسانی شکل آہانا گوں، ظاہرا و انسان، بلے چیر و اندرا و باطنا آ شیطان جوڑ بوتگاں۔ آ ہم مردم ءَ گناہ پرمایاں۔ تو یعنی گناہانی دگہ بازیں اسباب ہستن، دگہ بازیں چیز ہستن کہ مردم ءَ گناہ پرمائیں، ایوکا شیاطین نہ۔ تو پمشا اگاں یک مردمے آ روچگیں و انگہ گناہ کنگائیں تو آہی ءَ ہما آہی ءِ خبیثیں نفس پرمائگائیں، آہی ءَ خرابیں عادت آہی ءَ پرمائگایاں و دگہ ہما مردم کہ آ گناہ کنگایاں آ چیر و اندرا یعنی وت شیطان جوڑ بوتگاں۔ تو اے احادیث کہ ہما وڑا ذکر ہستیں شیطانانی بندگ ءِ، مارا ہما وڑا تسلیم کنگی ایں، پرچہ کہ اے غیبی امورانی تہا ہستیں کہ رمضان داخل بی تو شیطان بندگ باں نزاں۔ و دین کہ ہستیں، شریعت کہ ہستیں، آ سرجما پوریا عقل سرا نہ ایں، بلکہ نقل سرا ایں۔ آ قرآن و احادیثانی ہرچی کہ وارد بوتگیں چیزاں ہماہانی سرا ایں۔ تو انسان ءَ وتی دین ءِ سلامتی ءِ واسطہ قرآن و حدیث صحیحیں کہ ہستاں، آ تسلیم کنگ لوٹاں۔ دعا ایں کہ اللہ رب العالمین مارا و شمارا دین ءِ سمجھگ ءِ و پہمگ ءِ توفیق نصیبہ بکاں۔ وما علینا الا البلاغ المبین۔